گورنمنٹ گرلز ڈگری کالج تربت میں جینڈر بیسڈ وائلنس اور جنسی ہراسگی کے حوالے سے آگاہی سیمینار کا انعقاد کیا گیا۔ سیمینار میں گرلز کالج کی پرنسپل گل جان خالد، عزیزہ مان اور دیگر لیکچرار اور کالج کے طالبات نے بڑی تعداد میں شرکت کی۔ پروگرام میں اسٹوڈنٹ نے پینٹنگ کے ذریعے اور دیگر مقررین نے جینڈر تفریق، جنسی ہراسگی اور استحصال کے اقسام کے بارے میں اظہار خیال کیا۔ مقررین نے اس بات پر زور دیا، کم عمر بچیوں کی شادیاں ہرگز نہ کی جائیں، وہ ذہنی طور پر پختہ نہیں ہوتی کہ ازدواجی زندگی کو سمجھ سکیں اور ان بچیوں کی اپنی زندگی اور صحت خراب ہو جاتی ہے۔ جبکہ پروگرام کے آرگنائزر اور آزاد فاؤنڈیشن اور بے نظیر نشوونما پروگرام کیچ کی آفیسر پروین نور نے ماں اور نو مولود بچوں کی صحت، دودھ اور خوراک کے بارے میں تفصیل سے بریف کیا اور سیمینار کے شرکا کے سوال کے جواب دیے۔ پروگرام کے اختتام میں مقررین نے ٹیبلو میں شرکت کرنے والی طالبات کے درمیان شیلڈ تقسیم کی، جبکہ حوصلہ افزائی اور خراج تحسین پیش کرنے کے لیے معذور بچیوں کو سرٹیفکیٹ دیے گئے۔ وش نیوز، کیچ۔ ایشی توکا مئے گونڈواں بھی پارٹیسپیٹ کتا اور وتی پینٹنگ بنائینتگ و وتی گپانا پینٹنگ تھرو ایکسپریس کتا کہ چی چی وڑے وائلیشن بوگا اور چون ما ایشی ءَ را ایلیمینیٹ کت کناں۔ من نوں ہمے گپ ءَ کنگا اوں کہ ما مدام ون سائیڈڈ ءَ یک نیمگے چاراں کہ مئے وائلیشن مدام مارا جنین گندگ ءَ کیت، حالانکہ مئے مردین طبقہ ہم سک باز متاثر ایں، آہانی ہم رولز وائلیٹ بوگا ہاں۔ سوسائٹی ءَ کہ ما چاراں گڑا ما بیلنس بچاریں، جنین کجام حد ءَ ایں، مردین کجام حد ءَ ایں۔ چونکہ ما ساری ءَ گوشتگ ءَ وتی آڈینس ءَ را ادا نندوکاں کہ ما پروگرام اٹینڈ کنگا اتاں کہ مردین ایکسپریسو نہ ایں، ہچ وڑا وترا ایکسپریس نہ کن، ایون ہما کہ دوست و مہری بھی آئی ایشوز بہ بنتی یا ایکسپریس نہ کنتی، بلے جنین وڑے نہ وڑے ءَ وترا ایکسپریس کن۔ اور یہ ہما پروگرام ہے کہ ہمے سپر نیوٹریشن سرا کار کنتے، یعنی کہ ہما زالبولاں کہ آئی لاپ پریاں یا کہ ننکاں میچینگانا یا ہمیشانی سرا کار کن۔ اور مرچی اے روچ بزاں ہما ظلم و ستم روچی۔ نوں ما ہمے واسطہ پروگرام اے کتا کہ یعنی کہ ہما ہمے میسج کہ مردم اش کناں کہ آ وتی لوگ توکا گونڈیں چک باں یا کہ جنین آدم باں، آہاں یعنی کہ آئی عزت و آئی احترام بکناں اور آئی دیمے روگا بلنتے۔ جنک کہ ارلی میرج سرا کیتے سوال کہ آیانی گونڈکیں جنکاں کسان کسانی سور کناں، آیانی پرمیشن ءَ بھی نہ گراں، مات پت بایدگیں لازمی ایں کہ ایشاناں جست و پد بکناں، ایشانی رضا ءَ بگراں، اے بھی لازمی ایں۔ و جنین چکاں کہ ملا ملا سور کناں، پدا ایشانی پوریں زندگی مطلب گوں چکا گوں، مردا گوں، انچو چی بھی وتی لائف مطلب وتی پرسنل لائف آیانی ختم بی۔